Aynı şu Pierre ne onu, aynı şu Pierre ne onu, tasavvur ediyorum Pierre sayın sayın şahin dedi ben geldim. Borsa sosyal medya yazdı ya bu çen, bunu dastır ya akos varın daha önce dastgir sahibiz, dövüş nişan, kiramın katibiyin gayi temuanı dövüş hey man orad buka. Abi bu meşhur zamana vakya suna hoga, Hazreti Şeyh Abdul Kadir Jilani Pirane Pir Ghousul Azam ke धोबी का जो वाक्य है कि जब उन्होंने पूछा फरिश्ते ने कि हाँ भाई जो सवाल पूछे कब्र में मन रब्बू का उन्होंने क्या कहा था कि यार मैं गौस पाक का धोबी अब बात यह है इसका मतलब यह नहीं कि गौस पाक के धोबी को जवाब नहीं आता था वो कहना ये चाह रहा था भाई मैं गौस पाक का धोबी हूं तू मेरे तो सवाल पूछ रहे हैं ਤੈਨੂੰ ਮੇਰਾ ਨਹੀਂ ਪਤਾ ਉਹ ਮੈਂ ਤੇ ਗੌਸ ਪਾਕ ਦਾ ਧੋਬੀ ਆ ਤੂੰ ਮੈਨੂੰ ਪੁੱਛ ਰਿਹਾ ਤੇ ਮੋਰ ਪੁੱਛ ਰਿਹਾ ਦਸਗਿਰ ਸਭ ਨੂੰ ਧੋਬੀ ਮਾ ਦੀਨੋ ਕਾ ਦੇਵੰਤਰਨ ਵਨੀ ਸਵਾਲ ਮੁਸ਼ ਦਸਗਿਰ ਸਭ ਨੂੰ ਧੋਬੀ ਮਗਰ ਅਕਲ ਚਨ ਅਕਲੀ ਚਨ ਕਰੋ ਮੇਵਨ ਤੇਮ ਲੋ ਅਗੇ ਵਨਨ ਵੇਲ ਬਿਆਗੇ ਬੋਜ਼ਨ ਵੇਲ ਅਗਰ ਇਹ ਸਵਾਲ ਕਰਨ ਆਈ ਤੇਮਿਸ ਤੇਮ ਦੇ ਜਵਾਬ ਇਹ یہ قبر تلکن گوم تمہ سبس ست مار یہ کم ووڑ یہ گھس نا قرآنس مز آن تیل دلیل کر یہ گھس نا حدیث مز آمت بسند صحیح بیان آمت کر یم یہ وچ کی غبی چیزن زی دن گوی یت پہ بروس کرو سی کائنات پروردگار ندین تہند نبی محترم صلی اللہ علیہ وسلم قبر چھ غیبی امورادن یہ کم اوٹ نون خدائن نون تمسید رسولن چھ غیبی امور یہ کس یہ تصور دیوان معاشرہ ان پتہ سا ون دزگیر صاحبس یم تہ چین مریدین آسن تم گسن بلا حساب جنتس کوئی دلیل نہیں اس پر یہ چھ تضاد کرن یہ ٹکراون یت حدیث ست یت کلام رسول ست بلا حساب گجن ستت ساس اکاشا اس ام سات اخ صحابی رسول صلی اللہ علیہ وسلم اکاشا نا ہو یہ وہ تھوک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بچو سا زیمن مز یا رسول اللہ امس مایسی زمیرن گوائی دسمس اکاشا چمزا چی یم صفات یہ گو تھوڑ وت بہت نا یہ اندر فرموس رسول اکرم صلی اللہ علیہ وسلم سے چھ یہ اندر بیا صاحب تھوت بس آج دس ٹینش کر سبقت اکاشان ٹینش کر سبقت اکاشان یہ کیا گو قبر من بچی دسگیر صاحب یہ چھ قانونی قدرت حضرت انس اس رسول محترم صلی اللہ علیہ وسلم دوب پلو چھلن حضرت انس رضی اللہ تعالی گھریلو کام کاج کرن دہن ورین جوان اوسس بہ رسول محترم صلی اللہ علیہ وسلم خدمت کرن کیاز بہ اوسس پنہ ماجہ ترومت خدمت گزار رسول محترم صلی اللہ علیہ وسلم تمس متعلق چھ کن شے آمدی حضرت انس سے نکیر منکر آئے تم لوگ باسا اوسس رسول محترم صلی اللہ علیہ وسلم نوکر اوسس تہنز خدمت گزاری کرن یم چھ غلط فہمی لوکن آمت پید کر سنس معاشرس اندر قانونی قدرت چھ من رب کا یس سو اس کو اس سوال کا جواب دینا ما دین کا ومن نبی کا یہ قانون امن ترین سوالن چھ جواب ہر کس دن چاہے عام آسا چاہے خواص اندر ات مز چل نا یہ بہت سی فلانس دوبیا پستانس اس روکان